پگاه 14 نوامبر در ورزشگاه کشورهای آسیا دور پنجم بازی‌های انتخابی جام جهان 2026 گذرانیده خواهند شد. در گروه A پیشصف دسته منتخب ایران با دسته منتخب کره شمالی در ورزشگاه نیو لاوس نشنال استادیوم در دولت لاوس وارد رقابت می‌شود. پیش از این دسته‌های منتخب ایران و کره شمالی با هم 16 مرتبه بازی رسمی و دوستانه برگزار کردند و در 13 حالت منتخب ایران با پیروزی نایل شده 3 بازی را مساوی انجام داده است و یگان باخت ندارد. این نوبت هم دسته منتخب ایران در این بازی برتر خواهد بود. ولی دسته منتخب ایران یکی از پرقوت‌ترین دسته‌ها در گروه A است. از این خاطر این دسته الکی 6 مرتبه در بازی‌های نهایی جام جهان شرکت ورزیده است و این نوبت امید است که ایرانی‌ها می‌توانند در این بازی‌ها شرکت ورزند. دسته منتخب ایران در این برابری که بازی‌ها را شروع کرد امارات متحده عرب را در میدانش با حساب 1-0 شکست داد. سپس ایرانی‌ها با دسته ازبکستان مساوی بازیدند. یک بازی دیگرشان که اینجا با قطر بود توانستند با حساب بزرگ 4-1 شکست دهند. خب طوری می‌بینیم بازی دسته منتخب ایران با قرقیزستان هم با پیروزی ایرانی‌ها انجام یافت و اون با حساب 1-0 جنبش شد. از این رو در بازی که حالا با کره شمالی می‌گذرد اینجا برتری بر جانب دسته منتخب ایران است، زیرا در ترکیبش بازیگران از روی تصنیفات بلندی فوتبال جهانی اشتراک کرده یا موقع گرفته بازی میکنند و تاکتیکای بازیش در سطح بلند گذاشته شده است. دسته منتخب کره جنوبی چیست؟ اینجا ما بازی این دسته رو با اردن 0-0 دیده بودیم، با ازبکستان 1-0 مغلوب شده بود، همچنین با قطر یک بازی رو مساوی انجام داد، با امارات هم یک بازی رو انجام داد اما از قرقیزستان با حساب 1-0 مغلوب شد. طوری میبینیم این شهادت از آن میدهد که دسته منتخب کره شمالی نمیتواند در این بازی بر دسته منتخب ایران با پیروزی نایل شود. صاحب جای دوم دسته منتخب ازبکستان با بازی سفری خود با دسته منتخب قطر صاحب جام آسیا به شهر دوحه می‌رود. قطر بعد غلبه‌اش در جام آسیا در سال 2019 سطح فوتبالش نهایت بالا رفت. سال 2022 در چمپیونات جهان اشتراک کرد و از گروه و بازی‌های آینده را خلق گرفته نتوانست. اما در مقابل ازبکستان 15 وخوری انجام داده تنها در 3 وخوری غلبه کرده است و در 9 وخوری مغلوب شده است. در سطح بازی‌های انتخابی جام جهان نهمین بازی این دسته‌ها خواهد بود. دسته منتخب ازبکستان اگر به جام جهان را خط گیرد برای این دولت باری اول می‌شود. دسته منتخب ازبکستان هم از یک بازی تا بازی دیگر هنرنمایی‌اش را زیبا می‌کند و محض با دسته ایران مساوی بازی کرد و حالا این دسته‌ها با 10 امتیازی در صدر جدول هستند. از روی گفت جلال‌الدین مشرفیف درباره اون که از بازی قطر چرا انتظار هستند همین رو گفتم به مورد است که جلال‌الدین گفت اگر در اینجا ما به پیروزی نایل شویم 90% ما میتوانیم به جام جهان رویم. ازبکستان تا به هنوز به جام جهان نبرآمده است و در آن بازی نکرده است، هرچند در جام آسیا نتیجه جای 4 هم دارد، ولی طور دوستان گرامی میگوییم در هیئت دسته ازبکستان هم بازیگران کسبیت بلند خیلی زیاد هستند. ازبکستان امسال سزاوار بازی کردن در جام جهان هست. البته از عضو مرکزی بازی کردن دسته ها در جام جهان این شکوه شامت خاص خواهد داشت. دسته منتخب قطر چی؟ برتری در اون است که قطری ها در میدانشون بازی میکنند. اینجا شماره خیلی زیادی مخلصان به ورزشگاه می آیند تا که دسته منتخب قطر را به سوی کامیابی کشند. سال 2022 در بازی‌های گروهی چون بازی‌های جام جهان در قطر گذشتند دسته قطر شرکت کرده بود. در بازی‌های آسیایی باشد سال 2019 و 2023 آغاز این سال عنوان چمپیونی را هم به دست آورد. در برابر اون که این دسته ها گفتم در بین مسابقه‌های بین همدیگری ازبکستان بهتر است، این بیهوده نیست و در همین بازی نسبتاً با ازبکستان دیده
имконияти ғалабаи дастаи қатар бештар хоҳад буд. футболбозони дастаи мунтахаби қатар ҳоло инҷо ба он дараҷаи бозие ки дар ҷоми осиё доштанд нарасиданд. аз қатар 4-1 шикаст хӯрданд, қирғизистонро 3-1 мағлуб намуданд, бо Кореяи шимолӣ 2-2 бозиданд ва Имороти Муттаҳидаи Арабро дар майдоншон қабул карда аз ин даста бо ҳисоби 1-3 шикаст хӯрданд. ин нишон медиҳад ки дар майдонашон бозияшон он қадар шояд хуб нест ва бо Ӯзбекистон бозӣ мекунанду ба ғалаба ноил мешаванд. пас қатариҳо ҳам имконияти бештаре пайдо мекунанд барои ба бозиҳои ҷоми ҷаҳони соли 2026 рафтан. имороти муттаҳидаи араб ҳоло баъди 4 давр бо 1 ғалаба, 1 мусовӣ ва 2 бохт дар зинаи сеюм аст. ин дафъа иморотиҳо дар майдонашон бо қирғизистон бозӣ мекунанд. қирғизистон 3 бохт ва 1 пирӯзӣ дорад. ягона ғалабаш бар дастаи мунтахаби Кореяи шимолӣ ба қайд гирифта шудааст. қирғизистон дар даври дуюм дар муқобили Ӯзбекистон бозии аҳлонае нишон дод, аммо дар дақиқаи 72 натиҷаи мусовиро аз даст дод ва ба мағлубият дучор шуд. дар вухӯрие ки дар варзишгоҳи Муҳаммад бин Зайд дар Абу-Даби мегузарад, мунтахаби Иморот ба бохт рӯбарӯ нахоҳад шуд. дастаи мунтахаби Қирғизистон ҳамагӣ 3 маротиба дар бозиҳои ниҳоии ҷоми Осиё иштирок кардааст ки соли 2019 аввалинаш аст ва дар ҳамон радиф ин даста тавонист ки то ба бозиҳои 8 ниҳоӣ барояд, аммо ба ҷоми ҷаҳон нарафтааст. дастаи мунтахаби Имороти Муттаҳидаи Араб бошад, 1 маротиба соли 1290 имкон пайдо кард ки ба бозиҳои ниҳоии ҷоми ҷаҳон рохат гирад ва дар гурӯҳ ба даври дигар нагузашт. ин дастаҳо ҳоло имкон доранд ки ба бозиҳои ҷоми ҷаҳон боз як бори дигар қадами устуворе гузоранд, аммо мавқеияташон дигаргуна аст. қирғизистон агар танҳо бар Кореяи шимолӣ 1-0 ғалаба карда бошад, пас аз Қатар 3-1 мағлуб шуд. аз Ӯзбекистон ҳоло ки гуфтам 2-3 дар майдонаш шикаст хӯрд. аз Эрон ҳам 1-0 мағлуб шуд. яъне ин гуфтаҳо аз он шаҳодат медиҳанд ки дастаи мунтахаби Қирғизистон ҳам ба бозиҳои имсола омодагӣ пухта дидааст. Эрон, Ӯзбекистон, Имороти Муттаҳидаи Араб ва Қатар ба гурӯҳе шомиланд ки муборизаро барои рохат ба ҷоми ҷаҳон идома медиҳанд. ба гурӯҳи Б таваҷҷӯҳ мекунем. бозии марказии даври панҷум байни дастаҳои Урдун ва Ироқ ба амал мепайвандад ки оғози соли равон дар бозиҳои ҷоми Осиё дар 8-1 финал ба ҳам рақобат карданд ва Урдун бо натиҷаи 3-2 ғалаба кард. акнун Ироқ тамоми имкониятро сарф мекунад ки ба он бохт ҷавоб гӯяд. ироқиҳо умед доштанд ки дар бозиҳои 8-1 ниҳоӣ Урдунро мағлуб карда дар вухӯриҳои 4-1 ниҳоӣ бо Тоҷикистон бозӣ мекунанд, аммо ин тавр нашуд. дастаи мунтахаби Урдун яке аз дастаҳои пурқуввати Осиё аст. ин даста аз гурӯҳи Тоҷикистон ба ин бозиҳо ба даври марҳилаи сеюм омад ва ҳоло хуб ҳунарнамоӣ ҳам дорад. дар ҳайати ин даста бозингарони фавқулода бо техникаи баланди каспӣ бозӣ мекунанд. мо бозиашро дар муқобили дастаи Тоҷикистон хуб дидаем. ин даста 6 маротиба дар бозиҳои ниҳоии ҷоми Осиё иштирок кардааст ва соли равон соҳиби ҷои дуввум шуд. дар ҷоми Араб ҳам хеле хуб ҳунарнамоиашро мо дидаем. ҳоло ин даста аз дастаҳои хуб ҳам ҳаст, чунки Умонро дар майдонаш 4-0 мағлуб кард. бо Кореяи ҷанубӣ ҳам бозӣ дошт, бо ҳисоби 2-0 мағлуб шуд, вале Фаластинро дар Фаластин бо ҳисоби 3-1 паси сар гузошт ва як бозии дигараш бо дастаи Кувайт 1-1 ба поён расид. Кувайт бо пейсаф Кореяи ҷанубӣ дар майдонаш бозӣ мекунад. албатта мағлуб кардани ин дастаи шӯҳратдор ки ҳамеша дар ҷоми ҷаҳон солҳои охир ширкат мекунад осон нест, аммо шикасти Кувайт мизбононро барои ба гурӯҳи муваффақ шомил шудан дур месозад. ниҳоят расидем ба гурӯҳи охирини С. дар ин гурӯҳ ҳама пейсафон муайян ҳастанд. ҷопон бо 10 имтиёз пейсаф, Австралия, Арабистони Саудӣ ва Баҳрайн 5 имтиёзӣ доранд ва коршиносон бар он ақидаанд ки
محض همین دسته‌ها بعد جنبست بازی‌های مرحله سوم با فینال بازی‌های جهان رخ می‌گیرند. اما برای رخصت‌های باقی مانده دو دسته دیگر مقابلت خواهد کرد. شاید همین طور هم باشد، اما اندونزیا و چین هم در گروه سه امتیازی دارند و از فرصت مناسب استفاده برده با دیگر دسته‌ها مقابلت سخت نشان خواهند داد. دسته منتخب عربستان سعودی هم با مخلصان ما خیلی نزدیک است، زیرا در یک گروه در مرحله دوم با دسته تاجیکستان هنرنمایی کردند و با مرحله سوم با اردن گذشتند. خوب ما امید داریم که دسته عربستان سعودی بازی زیبا نشان می‌دهد و به جام جهان می‌رود و نشان می‌دهد که سطح دسته منتخب تاجیکستان هم از اینها کم نیست. از این خاطر ما به این دسته مخلصی می‌کنیم. در دور پنجم بازی مرکزی گروه اس این بازی بین دسته‌های منتخب استرالیا و عربستان سعودی میباشد. هر کدام دسته‌ای که غلبه کرد موقعیتش باز هم بهتر خواهد شد. دسته عربستان سعودی 6 مرتبه در جام جهان اشتراک کرده است و سال 1994 با بازی‌های 8 نهایی هم برآمده است. طوری گفتیم انجام کنیم. طوری گفتیم دور پنجمی بازی‌ها پگاه برگزار می‌شوند. تلویزیون ورزش و فوتبال از این بازی‌ها گزارش‌های خود را پیشکش شما می‌گردانند. شما در برنامه غیرنوبتی فوتبال آسیا درباره نتیجه‌های واقعی‌ها مفصل معلومات خواهید گرفت. در اینجا نشر نوبتی برنامه ما به انجام می‌رسد. باقی صحتمند و پیروز باشید و خود را احتیاط کنید.